ورحمة الله تعالى وبركاته. مرحبا بتلاميذ السنة الثانية بكالوريا. اليوم في هاد لاسيونس إن شاء الله غنشوفو تمرين جديد في لي سويت نيميريك. يلا نبداو نشوفو هاد ليكزيرسيس ونحاولو نجاوبو كيسيون باغ كيسيون. عندي اون كونسيدير لي دو سويت، عندي لي دو سويت نيميريك، عندنا يو ان هي هادي، يو ان عندنا يو ان اف ان défini par quel que soit n appartient à n. La condition elle est très importante. N appartient à n, يعني l'ensemble des entiers naturels. نبداو من 0, 1, 2, 3, ainsi de suite. Le premier terme, u0 est égal à moins 1. On a un plus a, on a v, vn. La première question, vérifier que pour 2n appartient à n, un plus 1 est égal à 1 sur 2 moins 1 sur un plus 2. يعني هاد les deux expressions sont égaux. شنو غنديرو في هاد الحاله؟ نوحدو المقام الهادي ونحاولو نلقاو يو ان بلس 1. لا بروميير كيسيون كتجينا كنقول ليه اون يو ان بلس 1 ايكال 1 sur 2 moins 1 sur un plus 2. انا pour 2n appartient à n. حدنا المقام هنا، نوحدو المقام تولي 2 fois ou bien facteur un plus 2. هذا نضربوه في واحد تولي un plus 2 moins 2 égal. نوحدو المقام، إلا وحدنا المقام هنا نديرو ديفلوبمون لتحت تولي 2un plus 4. هنا un 2 moins 2 هي 0، يعني هذه هي un plus 1. هيا جاوبنا على لا كيسيون نيميرو 1. دابا نمشيو لا كيسيون نيميرو 2. لا كيسيون نيميرو 2 قال لك مونطري كو ان اي كومبري اونتر موان 1 et 0. يعني مونطري باغ ريكورونس. نستعملو هنا لو برانسيپ دو لا ريكورونس بور مونطري هاد لونكادرومون. يعني هاد يو ان غنقولو يو ان الي بورني، الي ماجوري باغ 2 et elle est minorée par moins 1. Donc on va montrer هادي en utilisant le principe de la récurrence, aussi en utilisant la vérification. يعني au lieu de travailler par un plus 1 اللي عندنا في la consigne, غنخدمو ب un plus 1 اللي عندنا في la première question. حيت هادي غتجينا ساهله. يلا نشوفوا الدوزيام كيسيون. Le principe de la récurrence كاينين عندنا ثلاثه ديال لي زيتاب. ليتاب الاولى دائما كنسميها initialisation. المرحله الاولى هي initialisation. شنو تيكون في initialisation؟ on va vérifier que هاد la chose ou bien هاد l'inégalité il est vrai pour n est égal à 0. يعني pour n est égal à 0 عندنا u0 شحال كيساوي u0 égale à moins 1. إلا كان u0 est égal à moins 1 alors u0 compris entre moins 1 et 0. Donc c'est vrai pour n est égal à 0. تتقول هنا alors c'est vrai pour n est égal à 0. La première étape. Quelle est la deuxième étape? L'initialisation, quand tu as l'hérédité. Hérédité, la supposition. C'est qu'on fait l'hérédité, on suppose. أول حاجة قبل ما نديرو on suppose, كندير pour n appartient à n. On suppose que un compris محصورة بين ناقص واحد و 0 et on montre que un plus 1 compris entre moins 1 et 0. يعني ما نساوش هنا pour n appartient à n. يعني نشوف هاد la supposition et à partir من هاد la supposition on va montrer que un plus 1 est compris entre moins 1 et 0. يلا نبداو. تقول لي دائما on a un
compris entre moins 1 et 0. شنو غندير؟ حنا نحاولوا نأطروا UN plus 1 en utilisant هاد la vérification. يعني à partir de UN, on va essayer d'encadrer هاد UN plus 1. عندنا UN on compris entre moins 1 et 0. هنا نزيدو لجوج UN الطرفين. Alors UN plus 2 moins 1 plus 2 هي 1 وهي 2. من بعد نديرو l'enverse 1 sur UN plus 2. إلا درنا l'enverse راه غيتبدل لو سونس. غتولي 1 sur 2 غتجي لهنا و 1 sur 1 غتجي لهنا هي 1. بعد غنضرب كلشي في ناقص واحد. إلا غنضرب كلشي في ناقص تولي الوغ غتولي ناقص واحد على UN plus 2. هنا نضربو هادي في ناقص واحد ونضربو هادي في ناقص واحد غيتقلب لو سونس ولا نقلب الأعداد. هنا نجيب ناقص واحد هنا ندير ناقص واحد على جوج. بعدا غنزيدو واحد على جوج تولي ناقص واحد على UN plus 2 ناقص واحد زائد أنا نزيد واحد على جوج مننساش زائد واحد على جوج زائد واحد جوج ناقص واحد على جوج زائد واحد على جوج. هادي راه UN plus 1 UN plus 1 ناقص واحد زائد واحد على جوج. هادي ناقص جوج على جوج هي ناقص واحد على جوج. هادي راه كتساوي ناقص واحد على جوج وهنا زيرو. وبطبيعة الحال ناقص واحد على جوج راه إلي بلو غرون كو ناقص واحد راه كبر من ناقص واحد. دونك UN plus 1 compris entre moins 1 et 0. ها هي بينا داكشي اللي بغينا نبينو بينا. كنجي لا ديرنيير ايتاب. لا ديرنيير ايتاب غنسميها لا كونكلوزيون. تيكون عندنا في لا كونكلوزيون تنقولو d'après le principe de la récurrence, d'après le principe de récurrence, UN compris entre moins 1 et 0, quel que soit n, appartient à n. C'est bon. Il y a la deuxième question. Monsieur, la troisième question. La troisième question, Galine montrer que la suite UN est croissante. Pour montrer que la suite UN est croissante, on a la différence. La différence UN plus 1 moins UN. Pour ça, positif. Pour 2n appartient à n. هادشي دابا اللي خصنا نحسبوا هاد لا ديفيرونس. on va essayer d'étudier le signe ديال هاد لا ديفيرونس. انا on نبداو دابا un plus 1 moins un نعوضو un plus 1 راه معطيه هنا هي un sur 2 un plus 4 moins un. المقام نوحدوه اللي غنوحدو المقام هو 2 un plus 4. غتولي لنا UN هنا غتكون موان UN fois 2 UN هي 2 UN au carré plus 4 fois UN هي moins 4 UN كتساوي 2 UN plus 4 UN moins 4 UN هي moins 3 UN moins 2 UN au carré. نفاكتوريزيو الفوق بموان UN غتكون موان UN فاكتور 3 plus 2 UN 2 UN plus 4. دابا كتجي هنا je ne sais pas le signe ديال هاد لا ديفيرونس. علاش؟ حيت UN راه compris entre moins 1 et 0. يعني إلا كانت UN compris entre moins 1 et 0 يعني شنو هو l'encadrement ديال moins UN. moins UN غيكون compris entre 0 et 1 يعني هذا moins UN il est positif. وديروا نفس الطريقه لهذا نشوفوا لو سين ديال هذا 3 plus 2 UN ونشوفوا لو سين ديال هذا étudions le signe de ce rapport. يعني on sait que l'objectif هي la détermination ديال le signe ديال هاد la différence UN moins 1 0 يعني alors نضربوا هنا في moins زا وغيتقلب لو سونس ولا يتقلبوا الاعداد هنا نجيو زيرو هنا و موان 1 ضربنا في
في moins 1 غتولي 1 يعني moins un راه il est positif هذا كنجيو لهذا تنقول هذا il est posé هذا positif. نشوفوا لو دوزيام فاكتور كذلك on a un et 0 انا نضربو في جوج 2 est positif je ne change rien moins 2 c'est 0 من بعد نزيدو 3 2 un plus 3 إلا زدنا هنا 3 غتولي هنا 1 وهنا غتولي 3 يعني كذلك 2 un plus 3 راه كذلك هو حتى هو بوزيتيف. بنفس الطريقة غنلقاو لي 2 un plus 4 حتى هو بوزيتيف يعني بوزيتيف كلشي بوزيتيف يعني لا ديفيرونس elle est posée elle est positive تجي هنا تقول ليه دو un plus 1 moins un est positif ce qui implique un est une suite croissante. Un est une suite croissante pour n appartient à l'ensemble n. صافي جاوبنا على la troisième question اللي حسبنا ديك لا ديفيرونس لقيناها بوزي بوزيتيف. Deuxième question B. On a montré que Vn est une suite géométrique de raison Q est égale à 1 sur 4. يعني une suite est une suite géométrique si seulement si هاد l'inégalité il est vrai. يعني غنقولوا Vn plus 1 est égal à Vn fois la raison. Q هي la raison. يعني شنو غنديروا في la réponse ديالنا؟ يعني غنحسبوا Vn plus 1 ونحاولوا نكتبوا على شكل Vn fois un nombre وهذاك لو nombre هو la raison. داكشي اللي غنديروا. يعني نشوفوا on a Vn plus 1 égal Vn plus 1 نعوضوا n plus 1 هنا في كل شيء عوضنا n ب n plus 1 نعوضوها هنا ونعوضوها هنا هي un plus 1 sur 2 un plus 1 plus 3 كنجيو دابا للحساب un plus 1 ها هي معطية un plus 1 كنعوضوها هي un sur 2 un plus 4 sur 2 fois un sur 2 un plus 4 هذا دابا غير عوضنا هنا un plus 1 plus 3 égal نديروها هنا un sur 2 un plus 4 نوحدو المقام لكلشي إلا وحدنا المقام غتولي 2 un أنا نضربو هنا 2 fois un plus 3 نضربوها في هادي 6 un plus 3 fois 4 هي 12 sur 2 un plus 4 ونضربو على 2 un plus 4 هنا وهنا غتقول الهدف دائما نحطو بينيني يعني نكتبو Vn plus 1 en fonction de Vn fois un nombre يعني Vn ها هي معطية un sur 2 un plus 6 un هي 8 un plus 12 شوف دابا شنو غيبان راه غتبان هنا Vn ها هي غنكتبها بالخضر هي un sur 4 facteur 2 un plus 4 tiens دابا هي كتبنا على الشكل Q fois V fois Vn égale 1 sur 4 fois Vn il y a Vn plus 1 conclusion pour 2n appartient à n c'est j'ai dit conclusion alors Vn est une suite géométrique de raison Q est égal à 1 sur 4 هذه هي la question 4 دابا غنمشيو لا question numéro هذه la question 3 دابا نمشيو la question numéro 4 دابا la quatrième question on donne Vn en fonction de n يعني شوف دابا le terme général شوف دابا le terme général d'une suite géométrique كيفاش يقول le terme général d'une suite géométrique ملي تيقول Vn en fonction de n راه نفس الاسئله هما اللي تيتعاودوا هنا Vn غنكتبوا Vn كتساوي لنا Vp تقولي شنو هو Vp P هو لو بروميير نومبر P إلا كان كيلكو سوا n appartient à n يعني غناخدو P est égal à 0
Il a un étoile, on a de P est égal à 1 fois Q, il y a la raison, puissance n moins P. Pour 2n, P appartient à n au carré. Alors Vn égale V0 fois 1 sur 4 tout à la puissance n. n moins P. غادينا P est égal à 0. و V0 شحال غتساوي V0 V0 غتساوي لينا ها هي V0 غتساوي U0 غنعوضو n بزيرو هنا sur 2 U0 plus 3 و I0 راه كتساوي moins 1 sur 2 fois moins 1 plus 3 نحسبوها يعني moins 1 sur يعني غتساوي لنا moins 1 sur 1 هي moins 1 يعني V0 كتساوي moins 1 donc Vn هي moins 1 fois 1 sur 4 le tout à la puissance n. Allez. On a exprimé Vn en fonction de n en utilisant la forme explicite de la fonction géométrique ou bien le terme général de la fonction géométrique. Donner Vn en fonction de n, montrer que Un est égal à 3Vn sur 1 moins 2Vn. On a montré que Un, فين نخدموا بهذا المعطى هذه l'égalité اللي كتربط ليا Vn مع Un نبينوا هذه نحاولوا هنا Vn كتبنا Vn en fonction de Un دابا العكس نكتبوا Un en fonction de Vn. تقول l'objectif دائما شنو هو l'objectif هو نحسبوا الليميت. دابا في لا دوزيام اني بكالوريا كاينين جوج حوايج اللي زايدين عليكم على لا بروميير اني بكالوريا هي كيفاش تنحسبوا لا ليميت دون سويت lorsque n tend vers plus l'infini ونديروا هذيك لا ليزون entre la suite et une fonction هادشي غنشوفوه من بعد. Cinquième question. Donner Vn en fonction de n. قلنا لو بوان ديبار ديالنا هو هذا نقولوا on a Vn égale Un sur 2Un plus 3. نحاولوا ما امكن نخرجوا Un en fonction de Vn. Alors انا نورمالمون كاينه sur 1 نديروا هذا في هذا تساوي هذا في هذا تكون Vn facteur de Un plus 3 égale Un. Vn fois 2Un plus 3Vn est égal UN. نعزلو اللي فيهم UN على اليسار هنا 2Vn UN هي هذه moins UN est égal moins 3Vn. Je factorise par UN, facteur de Vn moins 1 est égal moins 3Vn. Alors UN est égal moins 3Vn sur 2Vn moins 1. واش هي هذيك؟ لا نديرو فيها تعديلات. شنو غنديرو؟ نضربو هنا في موان 1 ونضربو هنا في موان 1 وغنطيحو في هذه اللي بغينا UN تولي 3Vn sur 1 moins 2Vn. حنا كتبنا UN en fonction de Vn وهذا هو المطلوب في لا كيسيون numéro 5. La question 6 قال لك on déduire UN en fonction de n يعني غنخدموا بهاد لي دو ريزولطا نخدموا بلو هذا اللي درنا قبيله هذا لو ريزولطا وكاين هذا يعني هادو اللي باش غنخدموا. كيفاش غنديروا ليها؟ ننطلقوا من هذه نقول لي on a UN نكتبوها en fonction de Vn من بعد كنعوضوا Vn en fonction de n داكشي اللي لقينا هنا ندمجوا هذا مع هذا on a UN دول égale 3Vn sur 1 moins 2Vn. وشنو اخر كنعرفوا بلي Vn égale moins A fois 1 sur 4 le tout à la puissance n. D'où donc UN attention 3 fois moins 1 fois 1 sur 4 le tout à la puissance n. غير هنا عوضنا في Vn بهادشي اللي كتساوي sur 1 moins 2 fois moins 1 fois 1 sur 4 le tout à la puissance n. 3 fois moins 1 هي moins 3
fois 1 sur 4 le tout à la puissance n. تكون 1 plus 2 1 sur 4 tout à la puissance n. صافي وحنا سالينا كتبنا un en fonction de n. ها هي. وكيجي السؤال السابع. السؤال السابع قال لي كالكولي لا ليميت. نحسبوا لا ليميت. عندي لا ليميت lorsque n tend vers plus l'infini ديال un هي هذه نخدموا بهذه moins 3 fois 1 sur 4 tout à la puissance n sur 1 plus 2 fois 1 sur 4 le tout à la puissance n. انا عرفوا واحد الحاجه مهمه بزاف في لي ليميت حنا شفناها في لا لوسون، يعني تيقول لك هذه مهمه بزاف ملي غنحسبوا لي ليميت دون سويت جيوميتريك. الا بغينا نحسبوا لا ليميت دو ان طون فيغ بلس لانفيني دو ا بلس ان، يعني غيكون عندنا 4 الحالات. الحاله الاولى الا كان ا محصور بين ناقص واحد وواحد، يعني هذه لا ليميت دو ان لا ليميت دو ا بويسونس ان كتساوي لنا زيرو الا كان هاد ا محصور بين ناقص وواحد وواحد. بحالاش؟ بحال هاد الحاله اللي عندنا 1 sur 4 بويسونس ان، في هاد الحاله راه 1 sur 4 محصور بين ناقص واحد وواحد، يعني هذه كتمشي للزيرو. ولا كان ا كيساوي ليا واحد، يعني الا كان ا كيساوي ليا واحد يعني هاد لا ليميت دو ا بويسونس ان ايتيغال ل 1. ا كبر من واحد تيغال بلوس لانفيني. الا كان اصغر او يساوي واحد يعني نا با د ليميت، لا توجد نهايه. وكنجي هنا هاد لا ليميت ايغال غتكون ليا موان 3 فوا زيرو. موان 3 فوا زيرو هي زيرو سور 1 بلس 2 فوا زيرو. 2 فوا زيرو هي 1، يعني هذه كتساوي زيرو، يعني هاد لا ليميت كتساوي زيرو. كار كنجي هنا كار ليميت de n tend vers plus l'infini ديال 1 sur 4 le tout à la puissance n est égal à 0. ونزيدو هنا واحد الحاجه اخرى، نديرو entre parenthèses نقولو 1 sur 4 راه il est compris entre moins 1 et 1. ملي كنهضروا على سويت جيومتريك كيف نحسبوا لا ليميت، يعني في واحد لا سويت جيومتريك. هادشي اللي كاين في هاد ليكزيرسيس، كنتمنى يكون واضح ومفهوم. يلا بسلامه عليكم، نتلاقاو ان شاء الله دون ان اوتر اكزيرسيس.